کیا اینجھی وجہ ہے کہ عمران خان نال توں اتنا محبت کریندیں؟ میں دشمنیں والا ہاں۔ میں ہیں واسطے آہنا، اے میکوں، میں سارے دشمنیں دے گھر ویساں۔ اے تساں میکوں سارے کوفے دے گھر بھیڄسو، ٹی ویاں بݨوا ݙتن رب تعالیٰ، او ڈشاں بݨوا ݙتن رب تعالیٰ۔ میں بڑا فین ہاں، میں بڑا جذبے دار ہاں۔ کیا ہے عمران خان دے اندر اینجھی چیز؟ او یار، عمران خان نا، اے ہݨ اے بھرا مر ڳئے یا جیلا شاہ مر ڳئے، شہید ہویا ہے۔ او مریا نہیں، او شہید ہویا۔ مونڈھا ݙیݨ کتنے بندے جاندے ہن؟ اے ساݙے مونڈھے والے دوست ہن، ساݙے گستان پچاوݨ والے دوست ہن، ساݙے بزرگ ہن، ساݙے بھرا ہیوے، ساݙے ٻچے ہیوے۔ مر ویسوں، تساں ساکوں مونڈھا کانا ݙیسو، میݙے ہمسائے ہوسو تاں۔ ہاں، کوئی ٻاہروں دا مسافر ہی آ کے مونڈھا ݙیسی چا یار، متاں میݙے ایندے چوں کشا مل جاوے۔ ٹھیک ہے، میں جوان ہاں، جوان رہساں۔ تہاکوں وی میں جوان بݨ